ايراني صدر مسعود پزشڪيان تهران ۾ سپر اسٽور جو دورو ڪري شهرين سان ملاقات ڪئي ۽ خيريت معلوم ڪئي آهي. ايراني صدر مسعود پزشڪيان تهران ۾ اوچتو سپر اسٽور تي پهچي ويو. ايراني صدر سپر اسٽور ۾ موجود شهرين سان ملاقات ڪئي ۽ سندن خيريت معلوم ڪئي. ان موقعي تي ايراني صدر مسعود پزشڪيان شهرين سان تصويرون به ڪڍايون. هي اهم خبر ناظرين اوهان کي ڏيون پيا، ايراني صدر مسعود پزشڪيان تهران ۾ سپر اسٽور جو دورو ڪري شهرين سان ملاقات ڪئي ۽ خيريت معلوم ڪئي. ايراني صدر مسعود پزشڪيان تهران ۾ اوچتو سپر اسٽور تي پهچي ويو. ايراني صدر سپر اسٽور ۾ موجود شهرين سان ملاقات ڪئي ۽ سندن خيريت پڇي. ان موقعي تي ايراني صدر مسعود پزشڪيان شهرين سان تصويرون به ڪڍايون. ايراني صدر مسعود پزشڪيان تهران ۾ سپر اسٽور جو دورو ڪري شهرين سان ملاقات ڪئي ۽ خيريت معلوم ڪئي. ايراني صدر مسعود پزشڪيان تهران ۾ اوچتو سپر اسٽور تي پهچي ويو. ايراني صدر سپر اسٽور ۾ موجود شهرين سان ملاقات ڪئي ۽ خيريت معلوم ڪئي. ان موقعي تي ايراني صدر مسعود پزشڪيان شهرين سان تصويرون به ڪڍايون.